باس داو چھے دا قیامت پورز با اعمال پکم شکل کے وزن کی پدے باندے ما دا خپل وس مطابق کافی مضامین ستاسو په مخ کې بیان الله دې وکړي چې تاسو په پوه شوي عزیزانو نن یو بل بحث دی چې د بعض نیکو متعلق رسول الله صلی اللہ علیہ وسلم تشبید غر سراور کرے مثلا حدیث کے راضی چی او سڑے جنازے سر لارش او دے داغا مڑی جنازہ ہو کی نو دغا سڑی تا یو قیرات ثواب ملوش او کتر خخیدو پوری ایسار شو نو دے سڑی تا دو قیرات ثواب ملوش صحابو تپوسو کچھ یا رسول اللہ دا قیرات اندازہ سمرہ دا قیرات رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائل چھ دا قیرات اندازہ مثل جبل الاحد پا مثل دا احد دا غر دا احد دا غر عمرہ اجر با دا یو مسلمان جنازہ کون کی تا ملائی دین دا معلومی گی چھے دا یوی جنازی اجر چھ دے آبا دا احد غر عمرہ وزن روچت کریشی او ستا پتلا دا نیکے کی بکے ہوش او کبیا تر خخیدو پوری ساروی نو دا غر پا دوا مثل با روچت کریشی او ستا پتلا دا نیکے قیرات چونکے انداز مجهولو نو پیغمبر تفسیر بیان کرو چھ دا قیرات انداز چھ دے اغب دا احد دا غر عمرے لکہ قرآن کے رازی چھ لا تظلمون فتیلا لا تظلمون فتیلا پتاسو باندے بد فتیل عمر ظلم منکریش دا قیامت پا عرض با پتاسو دا فتیل عمر ظلم منکریشی فتیل علماء مفسرین وائی چھے فتیل ستوئی قرآن کے راغلے دے فتیل نو فتیل ستوئی فتیل کتاسو نندا ٹرائی اکڑا دا کھجور دا گٹ کے دے کھجور خوب ہم چرتا پڑی دی کیا نا دا کھجور دا گٹ کے دا دیپ دے منس کے سشے دے سشے دے ٹول ہوائی خدای بندگانو سچن دے در بند دا قجور پا دے منس کی کرخا دا پا دی کرخا کی ستن دا سے امندی او دا سے کئی
نو پاغی کی بیو نرے غندی تار روزی نو قرآن کی جراغلی دی چلا تظلمون فتیلا پتا صبح دا فتیل امرا ظلم و منکڑیشی نو فتیل دا قجور پدا منس کی چکم شق دے پدی کہ اگر نری تار تا فتیل ہوئی اللہ وی دا دی نری تار امرا ظلم بم پتا صبح نکڑیشی قرآن کی بل ذکر رازی وما انا بظلام للعبيد الله زنيما دير ظلم كون کے پخپل و بندگان باندي زنيم نظلام دا مبالغی سی غدا دير ظالم تو ظلم كون کی توائی نو فرمائی چه زنیم دیر ظلم کون کے پخپل و بندگان دا دی مفہوم مخالف دادے چی یعنی دیر ظلم کون کے نیما نو لگیما ہوئی گئی پہ خبر دا دی دا سی مثال دے لکزت آتے ہم دل تراشا او توے چی نا وحیم او زدر تم چی واللہ کا دی دیر وحم نو دا دی مانا خدا شو کنه چه اسی یو سپیڑا در کم چه خوبا وحلی محلی یهی کنه دی خوراشا وحیمه نا دیر دی نوام یعنی یو سپیڑا در کم نو اللہوی چیز دیر ظلام دیر ظالم پا مخلوق بانده نیما نو مفهوم مخالف داشو چی یعنی لگیما او دا دیر چه جواب دی دا قرآن دا دی آیات سا جواب پا دی سوچ کوئی دا طالبان طالبان پا کناس کی آدھا پنجابی او شیر دے وی کھریا کہنے باتا سن کے تی ہوشیار رمی اندھیری آسن راتا نیندر سی بیدار رہ آگا ورز یو عیسائی پا ما سوالو کو عیسائی ما توئی چھے قرآن کے راغلی دی او عیسائیم ددے کواٹائے دروازے ددے عیسائیان و پادری ہو قرآن کے راغلی دی چھے اِنَّا لَهُ لَحَافِظُونَ زبد دے قرآن حفاظت کو نو دا خدای ولی ولی دی زکر چه قرآن دا خدای کلام دی نو دا خدای کلام خود تورات و انجیل و زبورمو نو دا غی حفاظت خوبم خدای کولو او اغا خراب شو گڑ وڈ شو تحریفات پا کیو شو دا دیس گارنٹی دا چه دے قرآن کی تحریف ندے شوے او دا امغا کتاب دے چه رسول اللہ بانے نازل شوے دا دیسا گارنٹی دا ذکر چی خدای ہوئی چی کم شے چی زن آزر کم زد آگے حفاظت کم نو تورات انجیل زبور او اغا صحیفی ایک سو چی نازل شوئی وی نو آغا خم دا قرآن آسمانی منزل کتابو نو آغا گڑ ور شو تا شو